کوئٹہ میں لیڈی ڈاکٹر ماہ نور ناصر پر تیزاب گردی کے خلاف ٹیچنگ ہسپتال تربت میں ہیلتھ آرگنائزیشنز کا مشترکہ احتجاج، OPD کا مکمل بائیکاٹ اور یکجہتی ریلی نکالی گئی۔ یکجہتی ریلی میں پاکستان میڈیکل ایسوسی ایشن کیچ، پیرا میڈیکل اسٹاف ایسوسی ایشن رجسٹرڈ، فارماسسٹ ایسوسی ایشن، کلرک برادری اور نرسز ایسوسی ایشن کے نمائندے شامل تھے۔ یکجہتی ریلی ٹیچنگ ہسپتال تربت کے ایڈمنسٹریشن بلاک سے نکالی گئی۔ ریلی کے شرکاء نے ہاتھوں میں پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر جسٹس فار ڈاکٹر ماہ نور، اسٹاپ تشدد اور ڈاکٹروں کو تحفظ دو کے نعرے درج تھے۔ ریلی میں شامل مظاہرین نے ڈاکٹر ماہ نور کو فوری طور پر انصاف فراہم کرنے اور واقعے کے اصل محرکات کو سامنے لانے کا مطالبہ کیا۔ اس موقع پر پاکستان میڈیکل ایسوسی ایشن کیچ کے صدر ڈاکٹر عبدالغنی بلوچ نے میڈیا سے بات چیت کرتے ہوئے کہا۔ مئے کہ احتجاجی ریلی بوتگ و ما احتجاج کتا ڈاکٹر ماہ نور کوئٹہ چہ آئی ءَ را شدید زخمی کنگ بوتگ و آ زیر علاج ایں۔ اے بابت ءَ ما گوں پیرامیڈک سجیں اسپتال ءِ ملازمینانی گوما یک جاگہ آئی ءَ را کشت و پدا مرچیگیں مکمل بائیکاٹ ءِ ما آئی ءَ را جار جت۔ مئے مستریں چیز ہمیش ایں، اظہار یکجہتی کنگ کہ ما بگوشاں کہ ما ادا کوئٹہ ءِ ڈاکٹر و تربت ءِ ڈاکٹر یکے دومی ءَ جدا ہم، جدا نہ، ما یکیں ڈاکٹراں۔ ما کوشش ہمیش ایں کہ ما ڈاکٹرانی ہرچ ہمدردی ءَ گون بہ بنوں۔ و مرچی آ ڈاکٹر بوتہ، باندا مئے باری اوں کیت، ما اے چیز ءِ پرزور مذمت ءَ کناں کہ آئندہ اے وڑیں چیز مہ بیت۔ مئے مستریں مطالبہ ہمیش ایں کہ آ مردا کہ اے واقعہ کتہ، اے گونڈیں واقعہ ئے نہ ایں۔ ما اوں گنداں کہ آ مرد جنگ بوتگ و کشگ بوتگ، بلے آئی ءِ پشت ءَ اگاں چوشیں دگہ مردم ہستاں، آ ہم ظاہر کنگ بہ بنت، تاں ما بزاناں کہ آہانی پشت پرائی ءَ کئے کنگ ءَ انت۔ و آ مرد و نوں مرتہ، نوں زریں سرکار ءَ و زور ما آ پشت ءِ محرکات کہ ہرچی ہستیں، آئی ءَ ظاہر بکن تاں ما مطمئن بہ بنیں گپ ءِ سرا۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج، واٹس ایپ چینل، ٹک ٹاک اور انسٹاگرام کو فالو اور سبسکرائب کیجیے۔